بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع ماہ صفر بابتا انت، اور مرچیگی اے موضوع تہا ما زانیں کہ پرچی اے ماہ صفر گوشگ بی، صفر معنی چی انت، و ہمے وڑا اے ماہ تہا جاہلیت ء وہدے کہ اے ماہ داخل بیتگ، آ کجام کجام کار انت کہ آیانا اے ماہ تہا کتگ انت و چی پیما دین اسلام ء، شریعت اسلام ء آ جاہلی خصلت ختم و ہلاس کتگ انت و ہمے وڑا اے ماہ تہا لہتے بدعت و ہنچیں ہنچیں دروگیں حدیث ہستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ با علیہ الصلوۃ والسلام گا، آیا ہم انشاءاللہ ما بیان کنت، لیکن انشاءاللہ وتی دیم موضوع تہا۔ و ہمے وڑا اے ماہ تہا معنی کہ ماہ صفر گا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت تہا لہتے غزوات بیتگ، لہتے جنگ بیتگاں و ہمے وڑا لہتے سریہ ہم بیتگاں۔ آیا ما انشاءاللہ مختصراً الگ یک موضوع تہا بیان کنیں و آیانی تعلق ہم انچو ما گوشتگا کہ ماہ صفر گوما انت۔ تو بہرحال انچو کہ ما شما زانیں، ماہ صفر مسلمانی ماہانی تہا یک ماہے اور اے ماہ محرم الحرام چی بعد انت، بمعنی کہ مسلمانی 12 ماہانی تہا اے دومی ماہ انت۔ اور صفر معنی چی انت؟ لہتے علماء کرام نبشتہ کتگ، لہتیاں گوشتا اشیا پمیشکا صفر گوشگ بیتگ اے ماہا، پرچا کہ وہدے کہ اے ماہ داخل بیتا تو مکہ مردماں سفر کتگ، تو اشتہا ہچ شک نے کہ مکہ شہر حالی بیتگ، تو وہدے کہ مکہ شہر کہ حالیگ بیتگ، لہذا اشیا نام دیگ بیتا صفر من الاسفارہ چی۔ یک قول ہمیش انت۔ و اے ماہ نام بابتا دومی قول ہمیش انت، وہدے کہ ماہ صفر جاہلیت کہ داخل بیتگ، آیا اے ماہ تہا جنگ کتگ، قبائلی جنگ بیتگاں اے ماہ تہا، تو اشانا وہدے کہ راہ سرا ہر یکے دیتگ، اشان دیما اتکا، تو آیا ہما مردمش کہ دیتگاں، آیانی سامانش زرتگاں۔ ہر سامانے کہ آیانا گون بیتا، مسافر بیتگاں کہ نہ ہر یکے بیتگاں، آیانی سامانش زرتگاں، تو آیانی کرا سامان ہچ پش نہ کپتا۔ عربی تہا گوشنتے کہ صفر من المتاع۔ وہدے کہ آیانی سامانش پچ گپتگاں، آیانی کرا ہچ پش نہ کپتا، تو لہتے اے چیزا گوشیت، لہذا کہ اے ماہا اے نام دیگ بیتا ماہ صفر، اے ماہا گوشگ بی ماہ صفر۔ تو اے بہرحال اے ماہ نام متعلق آیا۔ اور نی ما کائیں چارنت کہ جاہلیت عرباں اے ماہ تہا کجام کجام کار کتگاں۔ تو باید انت کہ ما بزانیں جاہلیت عربانا اے ماہ تہا دو عظیمیں منکرے ارتکاب کتگ۔ اولی ہمشی کہ اے ماہ گوما لیبش کتا، ماہ صفر گا، برے دیمش کتا، برے پشتائش کتا، نی دیما کہتے انشاءاللہ مفصلاً۔ اور دومی ہمشی کہ اے ماہ آیانا ناپسند بیتگ، گوشتے کہ اے ماہ منحوسیں ماہے، اور اے دوئیں منکر دین اسلام، شریعت اسلام باطل قرار داتگاں۔ اے دوئیں خصلت، اے دوئیں منکر دین اسلام ختم و خلاص کتگاں، الحمدللہ۔ تو ہنچو کہ ما گوشتگا، آیانی اولی منکر اے ماہ تہا، معنی کہ ماہ صفر تہا، ہمیشہ کہ آیانا اے ماہ دیم پشت کتگ، برے دیما اش کتا، برے پشتا اش کتا، تاکہ آیانی غرض و مقصد پورا بہ بنت۔ اور اشانا غالباً ماہ صفر ماہ محرم الحرام بدلہ کتگ، بمعنی کہ وہدے کہ ماہ محرم الحرام اتکگ داخل بیتا، اشان گوشتا نہ، اے ماہ صفر انت۔ وتی خواہشانی واسطہ، تاکہ اے ماہ تہا دنگا و فساد بکننت، قتال بکننت۔ و ہمے وڑا وہدے کہ اشانا ماہ صفر تبدیل کتگ و ماہ محرم الحرام گوما، اشان ماہ صفر تہا عمرہ ہم کتگ۔ یکے جست کن کہ چی واسطہ اے وڑا کنگا انت؟ بلے ہو منی عزیز، پرچا کہ اشانی اعتقاد ہمے بیتا جاہلیتا کہ حرمت والا ماہانی تہا انگا یک شخص عمرہ بکنت، اشانی کرا یک بلاہیں حبرے بیتا، بلکہ افجر الفجور بیتا اشانی کرا۔ اشانا سمجھتا کہ یک بلاہیں عظیمیں گناہے، حالانکہ گناہانی تہا بیتگاں، لیکن آیانا اے چیز تعظیم کتگ۔ آیانی اعتقاد ہمے بیتا کہ حرمت والا ماہانی تہا عمرہ کنگ جائز نہ انت، و الحمدللہ دین اسلام اے جاہلی اعتقاد ختم و خلاص کتگ۔ مسلمانانی واسطہ جائز انت کہ مسلمان حرمت والا ماہانی تہا عمرہ بکناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چار عمرہ کتا علیہ الصلوۃ والسلام، اور چاریں عمرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حرمت والا ماہانی تہا بیتگاں۔ چاریں عمرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ ذی القعدہ تہا بیتگاں صلی اللہ علیہ وسلم عمرہ۔ اور ہمیں عمرہ متعلقہ یک اثر ہستے، حتی عبداللہ بن عباس رضی اللہ عنہما چہ مروی انت اور آ صحیح بخاری، صحیح مسلم تہا انت۔ تو اے بہرحال جاہلیت آیانی اولی منکرا کہ آیانا ماہ صفر گوما لیب کتگ، برے دیما اش کتا، برے پشتا اش کتا، تاکہ آیانی غرض و مقصد و آیانی وتی خواہشاتانی واسطہ، تاکہ آیانی خواہشات پورا بباں۔ و دومی منکر آیانی ہمے بیتا کہ آیاں گوشتا کہ اے ماہ یک منحوسیں ماہے۔ و ہمے وڑا پدا دین اسلام، شریعت اسلام اے جاہلی خصلت ختم و خلاص کتا، والحمدللہ۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث راوی انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تا ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام: لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر، وفر من المجذوم كما تفر من الأسد۔ اے حدیث تہا مئے شاہد ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد علیہ الصلوۃ والسلام، ولا صفر۔ انچو کہ ما گوشتگا کہ شریعت اسلاما، دین اسلاما اے جاہلی خصلت ختم و خلاص کتگ، لیکن افسوس انت کہ روچ مرچیگا لہتے مسلمان ہمے چیزا سمجھیت کہ اے ماہ واقعی یک ناوشیں ماہ انت۔ اشیا گوشنت کہ والعیاذ باللہ یک منحوسیں ماہ انت۔ و ہمے وڑا دو روچ پیسرتر ہم من یکے ہمے وڑا گو، گوشی انگتا لہتے مردمانی کرا آ جاہلی خصلت انگتا پش کپتگاں۔ لہذا ما بایدیں بزاننت کہ ماہانی معنی درستانی یک انت۔ مئے واسطہ جائز نہ انت کہ ما بگوشیں کہ اے ماہ شریں ماہے اور آ فلانی ماہ خرابیں ماہے، والعیاذ باللہ، جائز نہ انت۔ اور ایشی مستریں سبب ہمشیں کہ انسان وہدے کہ ایمان کمزور بی، اللہ تقدیر سرا سبحانہ و تعالی گا، انسان ہمے وڑیں گپ جنت۔ تو بہرحال شاہد ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ولا صفر، اے لفظ ولا صفر باز معنی علماء کرام بیان کتگ۔ اولی معنی ہمشیں کہ اے مسلمانی ماہ ہے، دومی ماہ انت، ماہ صفر انت، اور عربانی گورا انچو کہ ما گوشتگا جاہلیتا آیاں اے ماہ ناپسند بیتگ، آیانی کرا والعیاذ باللہ اے ماہ یک منحوسیں ماہے بیتگ، آیاں ہمے وڑا گوشتگ۔ و دومی معنی ہمشیں، اے صفر معنی ہمش انت کہ یک بیماری ہے، اشتر یک بیماری ہے گریت، اشتر لاپا خاص کر، آئیا گوشگ بی صفر۔ اور راجحیں قول واللہ اعلم ہمشیں کہ اے ماہ صفر انت۔ ماہ صفر متعلقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت، اور ہما جاہلی خصلت کہ ہستے، آئیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ختم و خلاص کنگا انت، آئیا باطل قرار دیگا انت علیہ الصلوۃ والسلام، تاکہ مردم بزاننت کہ درہیں ماہانی معنی یک انت، اور وہدے کہ چشیں ماہ داخل بنت، تو ہرچ کارے ترا کنگی منی عزیز بکنے، پرچا کہ ما ہمے چیزا زاننت، ہر یک مردمے کہ اے اعتقاداں روچ مرچیگا دک ہمے اعتقاداں داریت، آ نہ اے ماہانی تہا سفر کننت، آ نہ اے ماہانی تہا سانگ کننت۔ تو بازیں کار آ اے ماہانی تہا نہ کننت، چی واسطہ؟ آ انگا تک والعیاذ باللہ ہما جاہلی خصلتاں سرا انت۔ لہذا مئے سرا واجب ہمشیں، مننگ و تئیگا منی عزیز کہ تو مرچی وازا گوش دارگائے، تو ہر یکیا زانے کہ آ انگا تا اے چیز تہا مبتلا انت، تو آئیا بایدیں سرپد بکن، آئیا سرپدی بدے، آئیا سرسوج بکن، بگوش کہ اے اعتقاد کہ تو انگا تا روچ مرچیگا اے اعتقاد دل تہا دارگائے، اے یک باطلیں اعتقادے، اشی ہچ اصلیت نیستے، اے یک جاہلی خصلتے۔ گو شریعت اسلام آئیگا، گو دین اسلام آئیگا، اے درو ختم و خلاص بیتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے درو باطل قرار داتگاں علیہ الصلوۃ والسلام۔ تو بہرحال شاہد ہمشیں کہ ماہ صفر آدگہ ماہانی وڑا یک مسلمانی یک ماہے، جائز نہیں کہ یک انسانی اے ماہ والعیاذ باللہ بوشی کہ اے یک منحوسیں ماہے، یا انا اے ماہ تہا سفر مکنت، یا کہ انا سانگ مکن، یا کہ انا ہرچ وڑے کارا چی وترا دیر بداریت و ہمے چیزا سرپد ببی کہ اے ماہ تہا ہچ کنگ جائز نہیں، نہ، بلکہ اے یک عامیں ماہ انت، آدگہ ماہانی وڑا۔ باید انت کہ مسلمان تئی ایمان مضبوط بہ بی۔ انچو کہ من گوشتگا، اشی ءِ مستریں سبب ہمیش انت کہ مردم روچ مرچیگا چوشیں جاہلی خصلتانی سرا انت، آئینی ایمان کمزور انت اللہ ءِ تقدیر ءِ سرا سبحانہ و تعالی گا۔ تو باید انت کہ ما ہر یکے انگا زاننت کہ روچ مرچیگا چوشیں جاہلی خصلتانی شکار انت، باید ما آئیا سرپدی بدینت تاکہ آ وتی اے جاہلی خصلتانا یل بدنت اور بزانت۔ اے دنیا ءِ تہا ہر چیزے کہ بی، رب کریم سبحانہ و تعالی انسانانی تقدیرانی تہا لکھتگ انت و دعائیں کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیت۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔